تد در تو فرصت نئی ملدی ادھ رات کو یار شاہ بڑھتا او ہر وقت نماز چ بھل ویدا ہر روز نماز والا پڑھدا او کیا تھی سی شاہ کر سجدے وچ او میں کو یاد نہیں میں کیا پڑھدا دوست کلام لے فرماش گئی پر خاص اسا لطف علی فقیر سائیں جی یاد میں کلام جانا سی او سجن جناتے نکھڑ ویندے او سجن جناتے نکھڑ ویندے او ناک نو پچھو تے کیا گزری اے او ناک نو پچھو Thank you.
گزرے ہر نام تنو پوچھو تو کیا گزرے